پریشان الباجم یل ہندوار گھن ہندوار ہندوار سہ مول کرم بیان دپان مے آز کنی کور زام مولی سم کنی کور اسم بیسم نی اولاد ون کور گھر پہ امس آئے نچ نچ شورش شرتن نچ شرت شرتن نچ مولی سم ظالم آئی روز کت کور دیر ون موسم نچ اہد ودن چھم کر پار پار یہ رات کت ماجہ ٹھاران یہ رات کت مم ٹھاران نظ بہ کتم تمہ سات موجس قبر اندر تک شوپین مول دون جواب دپان ایو ظالمو جوبرو مے شین ورین یہ شین رتن بچی کھن کت شوپین حال وچو ہندوار حال وچو مے شین رتن کور کھن کت مگر امس بیوٹی جان درائے روز کن نبر ایو کور اسس ودن تو نبر کن آوس فائر نبر کن گو ٹارگیٹ ظالم کران ان للہ و ان الیہ راجعون عرش والے اچھ ہندوار تہ پریشان اچھ شوپین تہ پریشان اچھ پلووم تہ پریشان اچھ فلسطین تہ پریشان سون مصر تہ پریشان الو عرب و اجمس اندر چھ مسلمان پریشانی اندر مگر عرش والے اچھ معلوم کیا اچھ معلوم اچھ گناہگار اچھ گمت کرن واریہ زیادہ نافرمانی اچھ واریہ چانی چانی حقوق کرم زایا ان چانی دربار کرن دعا اچھ گناہگار صحیح مگر اچھ امتی محمد رسول اللہ عرش والے سانی مالو تو فریاد بوس اچھ موسم شرتن بچی تی ودان سو چھ پنی ماج ساڑان عرش والے دکھنا یت مظلوم قومس کامیابی عرش والے یہ مظلوم قوم کرن آزاد عرش والے یت مظلوم قومس کر یت مرغم چنائے تا